سندی تحقیق ءِ حوالہ شما گپا ہے۔ ما یک حدے تک گوں شما، شمئے گپ ءَ تپاک کنیں کہ آ کوالٹی ما دات نہ کنگا ہاں کہ آ کوالٹی دیگ لوٹی۔ بلے اے گپ ءَ گوں ما ہم، منی خیال ہمیش انت کہ بازیں انچیں تھیسس دیم آتکگاں کہ باز اہمیں کار بوتگاں۔ کاپی پیسٹ ءَ و نبی اے واسطہ کہ تحقیق ءِ وتی ضرورتاں، وتی لوازماتاں، پلیجرزم ءِ ہستیں، آئی ءِ پراسگ بازیں نئے۔ تنیگت لینگویجز آں امپلیمنٹ نہ بوگ ءَ۔ بلے یقیناً ہردیں کہ ہن پیج یا مردم ادا کہ کاریت آئی ءَ را، گڑا ہر چیز دیما کیتیں کہ ہرچی کمپیوٹر ءِ تہا ہستیں، آ پلیجرزم ءِ صورت ءَ کیتیں کہ دومی ایشی کہ ہر چیز، مختلفیں سبجیکٹانی یا مختلف اسپیشلائزیشنانی وتی ریکوائرمنٹس ہیں۔ نو لٹریچر ءِ یا کلاسیکل تو یا فوک لٹریچر ءِ گپ جنے یا کلچر ءِ اسٹڈی ءِ حوالہ کہ تو دیما روگا یا ہسٹری، یقیناً فیلڈ ورک لوٹی۔ بازیں انچیں کار، فرض کر تو بلوچی افسانہ ءِ سر ریسرچ کنگا ہے۔ افسانہ ءِ سر فیلڈ ورک مراد اشیں کہ ترا پراپر ہما مردم ءَ تک روگی سر۔ یک مردمے تربت ءَ نشتہ، یکے کراچی ءَ نشتہ، یکے کوئٹہ ءَ نشتہ، یکے سبی ءَ نشتہ، یکے بے شک دگہ ملکی ءَ نشتہ۔ ہما مردم ءَ تک تر پراپر رہے وتر سر کنے۔ بلے مردم ءَ تک سر کنگ ءِ روایت اشیں کہ یک شخصیتے ءِ سرا، اگر فرض کر چو کہ منی گل خان نصیر ءِ سرا ایم فل ءِ تھیسس بوتا، تو میر گل خان نصیر آ وہد ءَ وت تو موجود نہ بوتا، بلے آئی ءِ گوں نزیکیں مردم کجام بہ بی۔ فرض کن ما لالا لال بخش رند ءَ را، یوسف نسکندی صاحب ءَ را، ما بی ایم کٹی صاحب ءَ را، ما واجہ برات ءَ را، واجہ لوگیں مردمان درستانا، ما آئی خط لوگے توکے چارتگ، ما آئی البم لوگے توکے چارتگ۔ بازیں چیزاں چارتا۔ واجہ یار جان ءَ مزنیں کمکے کتا۔ واجہ عبداللہ مینگل، اللہ آئی جاگہ جنت بکن، وہد ءَ بلوچستان یونیورسٹی ءِ انگلش ڈپارٹمنٹ ءِ چیئرمین، آئی ءِ کمک۔ تو ظاہر ہے اے وڑیں شخصیتے ءِ بارہ کہ تو اے نہیں کہ عام صورت ءَ مردمے چون زان آ شخصیت ءَ را۔ عام صورت ءَ یک شخصیت ءِ بارہ بنیادی معلومات ہستاں۔ گل خان نصیر ءِ وڑیں مردمے ءِ بارہ بنیادی معلومات وانوکانی کرا ہستاں۔ بلے آئی ءِ ہما پہلو شخصیت ءِ کہ اندیم ءَ ہما پہلوان دیما کارے۔ ہما نوکیں ہبر تو دیما کارے کہ چہ دو پیسر لکھگ نہ بوتگاں۔ تو یقیناً بچہ ما سرپد بیں کہ بلوچی ءَ کاپی پیسٹ ءِ تصور اے واسطہ کہ بلوچی ءِ ریسرچ ءِ جند اصل ءَ نوکیں۔ تنیگت ءَ آ وڑ ءَ نیست ایں۔ و پدا ما کاپی پیسٹ کجا کت کناں؟ ہما جاگہ کہ ریسرچ باز بہ بی، ریسرچ ءِ تصور بہ بی، ریسرچ ءِ خیال بہ بی۔ تو بہرحال کار ءِ ضرورت ایں۔ ایشرا مزید، چے گوشاں، اہمیت دیگ لوٹی، ارزشت دیگ لوٹی ریسرچ ءَ را، و کار کنگ لوٹی، و ایشرا گیشتر مضبوط کنگ لوٹی۔ بلے تنیگت تک کہ فرض کن بلوچستان یونیورسٹی ءَ چہ یا یونیورسٹی آف تربت ءَ چہ ہرچی تھیسس کہ پروڈیوس کنگ بوتا، آ چاہے ایم فل ءِ بوتگاں، آ چاہے پی ایچ ڈی ءِ بوتگاں، آ تھیسزانی توکا بازیں تھیسز انچیں نا کہ مردم بالکل فخر ءَ گوشت کن کہ اے کار بوتگاں۔ لہتیں ظاہریں نزوری بی، لہتیں چو نزوراں، لہتیں تھیسزاں۔ نو اے پدا اصلا مئے مسئلہ نہیں، اے یونیورسل مسئلہ ہے۔ ہر زبان ءِ ادب ءِ توکا کہ بازیں زبان و ادباں دیمروی کتگیں نا۔ بازیں، فرض کن یک شخصیت ءِ سرا چار مردم پی ایچ ڈی کن و چاریں چھاپ باں۔ فرض کن اردو مزنیں زبانے۔ اردو ءِ یک ادیبے ءِ سرا دو مردم پی ایچ ڈی کن۔ دوئینانی تھیسس چھاپ باں۔ بلے بلوچی ءَ تنیگت تک اے روایت ءِ جند نیست ایں۔ نو بنیاد ءَ کہ تو ایر کنے پدا جزئیاتانی سرا کار بی۔ نو ما جزئیاتانی نیمگ ءَ تنیگت تک نہ شتگاں۔ ما صرف ہما یکیں پہلو ءَ را زرتا شتگاں۔ بلے نو آ اردو ءِ انچو ترقی یافتہ کتگیں زبانے ہم بازیں انچیں تھیسز آں کہ آ تھیسزانا کتابی صورت ءَ چھاپگ ءِ سرا پابندی ایں۔ آ تھیسز کہ پروڈیوس کنگ بوتگاں، اودا کنڈیشن، اپروول کہ داتا ایڈوانس اسٹڈیز اینڈ ریسرچ ءَ، اودا اے کنڈیشن ایر کنگ بوتگ کہ جی ایشانا کتابی صورت ءَ چھاپ مہ کنے۔ تو اے وڑیں کار مطلب بی مختلف زبانانی توکا درستیں کار 100% تو بگو پرفیکٹ ہاں یا 100% کارانی کوالٹی شر ایں۔ نو آستہ آستہ کہ تئی کوالٹی یقیناً امپروو کنت، امپروومنٹ ءِ نیمگا روت ایں۔ جی شرفدار، لازم کار کہ آئی ءَ ما ساری ءَ گوشت کہ تاریخی بی یا وقتی بی، تو لازم ہمینچو کہ بلوچی زبان لبزانک ءِ تاریخ ایں، تو لازم ہمے کار کہ دیما اتکاں، نزوری کمی ہست ایں۔ بلے منی گپ ءِ مقصد ہمیش کہ ہرچ کارے کہ بوتا، انچو کہ میار جان صاحب ءَ گوشت کہ آ چیز نزارگ بی یا کمپائل بی، آ ہم تحقیق ءِ بنیادی چیزے، پرچہ کہ یک کتابے توکا یک شخصیت ءِ بارہ یا یک صنفے ءِ بارہ دراہیں مواد کہ یک جاگہ باں، تو آ ہم پٹ و پولکار واسطہ، نوکیں پٹ و پولکار واسطہ اودا کمک زورگ ءِ یک سببے جوڑ بی۔ تو لازم اے ہم بنیادی چیزے۔ بلے شرط ہمیش انت کہ ہما کار کہ بوتگاں، آہاں چہ گیشتریں کار کنگ، یک نوکتریں چیز دیما آرگ ہم ضروری انت کہ تحقیق ءِ توکا اے چیز کہ شنگ بوتگاں، کتاباں چاپ بوتگاں یا مردمانی دل ءِ توکا استاں، آ پدا کتابی شکلا یا چاپ کنگ لوٹاں اے حوالہ۔ یار جان صاحب، انچو کمپائلیشن ءِ حوالہ گپ بو، دگہ نوکیں تئی اکیڈمی نیمگا چے یا ادارہ نیمگا یا بلوچی زند نیمگا تو چی پلاننگ چی آں کہ تو چے کنگا یا چے کنگ لوٹے؟ چونکہ واجہ نوں فون کنا کہ استے، مسقط ایئرپورٹ ءِ نام گپت۔ تو میں ہما اومان بلوچ کتاب ءَ ریسنٹلی رمضان ءَ پیش استے، اسلام آباد آئی استے، دیم درائی بو۔ اومان ءِ سفیر وت آتگ ات، بلکہ پنچ ملک ءِ، اومان ءِ سفیر آتگ ات، کویت ءِ سفیر آتگ ات، یمن ءِ سفیر آتگ ات، مراکو ءِ سفیر آتگ ات، ترکمنستان ءِ آتگ ات، اور یک دو ملک ءِ کسانیں ڈپلومیٹ آتگ ات۔ تو آئی ءَ منت وت اون کو، ریکگنائز کو کہ بلوچانی مزنیں بہرے، مزنیں کنٹریبیوشنے اومان ءِ ڈیولپمنٹ ءِ تہا، اومان ءِ دیما برگ ءِ تہا، تو اے آ سفیر ءِ جند ءِ گپ ات اتنت۔ تو ایشی تہا ہچ شک نیست کہ اودا استے مئے بلوچانی جنینانی گد کہ استے، آ نیشنل ڈریس ءِ، مسقط ءِ کیپٹل ءِ۔ تو اے بارو منی جند ءِ کتاب متاب ہست انت، افریقہ ءِ کتاب ایر انت، استے ترکمنستان ءِ کتاب اردو ءِ تہا آیگ ءِ تہا انت، تو بلوچی تہا ہم آیگ ءِ تہا انت، سفرنامہ ہست انت، بازیں کتابانی سرا کار بوگ ءِ تہا انت۔ نوں ہمے بارو کہ شما واجہ صبور صاحب یک شریں ڈسکشن کنگا، ہمے وڑیں منی ترکمنستان ءِ مئے لبزانک ءِ خاصیں تاک کشتگ ات۔ صبور جان ہم آئی سرا چیز وانت، ہمائی را نوں من زورگ ءَ وتی کتاب ءِ تہا مان گیجگ ءَ صبور صاحب ءِ نیمگ ءَ۔ تو یک واجہ ڈاکٹر علی دوست ءَ گو کہ اے ہم چیزے وانی، ما نام ءَ نہ گریں۔ مردم ہم ادا آ ٹائم ءَ پروفیسر بہادر خان رودینی، یا تو حکیم بلوچ، منیر بادینی، ایوب بلوچ، بدل خان و سک باز اتاں۔ اے واجہ کہ آت اولی ہمے اسپیکر ہم آت، اے منی آرٹیکل شروع کو۔ الف تا بے، میں تقریباً گھنٹہ ہمے دے شت۔ نوں ڈاکٹر علی دوست منا چارگ ءَ، من آئرا چارگ ءَ کہ آ باید انت ایشرا کریٹیسائز بکرتیں، ایراد بگپتیں۔ آ منی جند ءِ، نوں اے باز وقت ءَ مطلب تو نہ زانئے نا۔ تو ما گوشن اے ہما چیزے کہ تو وقتے آئی سرا ایراد بگر، آئی سرا شری بی، خرابی بی، اے چوش بوتن، تو اے چیزاں۔ دومی ما اے گندن کہ چیزے فار ایگزامپل صبور صاحب بلائیں کارے کرتے میر گل خان نصیر سرا۔ ما گوشے اولی کارے ملکے۔ نوں منا اے کتاب چیز زوری، بازیں چیز زوری، ما کتاب ءِ نام ہم نمشتہ نہ کن، رائٹر ءِ نام نہ کن۔ اے یک مزن ناانصافی ہما ایتھکس ءِ خلاف ہے۔ نوں فار ایگزامپل من کمپائل کنگ ءَ تو، من ساری ءَ ریکویسٹ کنیں صبور صاحب ءَ ترا بازینان من سمینار کنیں، من انچو کرتا کہ واجہ ما ہستیں، فار ایگزامپل ظفر علی ظفر بہرام بوت، ما لوٹاں کہ پروگرام کا، ما واجہ درستاں۔ پدا سمینار کائیں تے پیپر ہم وانا۔ اے پیپر چاپ کنیں۔ آ پیپر ہم ادا چاپ کنیں۔ یک قسمہ اے ہستے ہما ادارہ ءِ پراپرٹی جوڑ با۔ پدا چانا من اگا پدا کتابی صورت ءَ زند اکیڈمی چاپ کنت، عام ریفرنس دنت کہ ماہتاک بلوچی زند ءِ فلانا تاک ءَ چاپ بوتگ انت۔ چیا کہ یک شریں ریسرچرے، باندا چیزے زوری، آ بالکل ڈیپتھ ءَ رو۔ اے چیز